جناب زوار شاہد عباس سانگی، آپ تونسہ شریف۔ فوراً بعد یادگار اسلاف عزت مآب عالی مرتبہ جناب زوار سید علی رضا شاہ صاحب آف بیل۔ اور فوراً بعد ذاکر بین سید قائم ذریت آف نوتک۔ فوراً بعد سید الذاکرین جناب سید غضنفر عباس شمسی آف خانگڑھ، جناب ضیغم عباس سدیلہ صاحب، زوار سید وقار حیدر شیرازی، جناب حبدار مجوٹھا صاحب، جناب زوار ملک ناصر عباس نعیم، مبشر رضا گودن، جناب سید ذکی الحسن شاہ صاحب آف حویلی گرمبا، جناب سید ناظم حسین شاہ صاحب کوٹ ادو، ذیشان خان بلوچ شورکوٹ، سید ریاض مہدی۔ باقی ترتیب انشاءاللہ بعد دے وچ۔ تو زینت منبر ہن ذاکر بیت برادر ذی وقار سفیر اعزاز جناب زوار شاہد عباس سانگی صاحب، خوشنودی محمد و آل محمد صلوات۔ دعا برائے ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی اوقات ولیا حافظا قائدا ناصرا لیلا ونہارا تسکنہ ارضک وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد۔ یا مولتی یا سیدا یا رفیق، یا مولتی یا سیدا۔ الٰہی عظمت آل محمد دا صدقہ وارث زمانہ دا جلد ظہور۔ یوسف صیاد دے نعلین چمݨ دے قابل بݨا۔ جتنے حاجت مند آئے ٻیٹھن، 14 دا خالق نیک حاجات پورے فرما۔ جتنے بیمار ہن، بیمار کربلا دا صدقہ صحت کاملہ عطا۔ جتنیاں جھولیاں سکدیاں ہن، علی اصغر دی ماں دی لٹی جھولی دا صدقہ مالک ماتمی بیٹے عطا فرما۔ سکدے دلاں کوں حج و زیارت نصیب فرما۔ بھائی دی پڑ وچھائی ذاکرین علماء دا پڑھیا میں حقیر دی ڈپٹی 14 دا خالق منظور۔ صل علی محمد و آل محمد۔ صلوات سر صاحبان با آواز بلند۔ ذکر پاک دی قبولیت واسطے با آواز بلند صلوات پڑھو۔ تجھ سا کوئی غریب، توجہ نیاز مولا، کوئی انتظار نہیں، کوئی خطبہ نہیں۔ پہلی سطر مصیبت دی۔ تجھ سا کوئی غریب خستہ تن نہیں۔ جیڑھے بھیݨاں دے بھرا ٻیٹھے ہو، بھرا دی لاش تے رو رو کے آہدی کھڑی ہے، تجھ سا کوئی غریب خستہ تن نہیں، مرنے کے بعد جس کا گور و کفن نہیں۔ ہاں جی وہ، مرنے کے بعد جس کا گور و کفن نہیں۔ ہائے ہائے پرائی بستی اپنا وطن نہیں، واقف یہاں کے لوگوں کی تیری بہن نہیں۔ ہوتا اپنا وطن تو جاتی گدائی کو، دو گز لے آ کے کپڑا پہناتی بھائی کو۔ اے قبول ہووے۔ سرزمین ترکی، بھائی ہک سطر دا حکم ݙتے، شہر رمل، اس شہر دے ٻاہر قبلہ ہک جھیل ہئی، جتھاں ہا عیسائیاں دا چرچ، جتھاں عیسائی کردے ہن عبادت۔ ہک عیسائی ہے، نام اس عبد المسیح، چرچ اچ ونڄے ہا جوانی، او عبادت کرے ہا۔ او پتراں دی زندگی ہووے، عبادت کرݨ دے بعد دعا ہکا منگے ہا، عیسیٰ دا رب واسطہ ہئی اپݨی ربوبیت دا، واسطہ ہئی عیسیٰ نبی دی نبوت دا۔ میکوں ایسا بیٹا، ایسا فرزند عطا کر، جیہو جیہاں فرزند میرے خاندان اچ پہلے کہیں کوں نصیب نہ تھئے۔ مالک پتر ݙتا۔ زمانے دے دستور مطابق میں بسم اللہ کراں۔ لوگ آئن شاہ جی مبارکاں ݙیوݨ۔ ہک بندے پچھے پتر دا ناں کے ہے؟ آہدے میری کیا جرات، میری کیا حیثیت، جس ذات نے میکوں پتر عطا کیتا ہے، ایندے سڄے بازو دے اتے عبرانی زبان چ لکھا ہوئے قیس الغرباء۔ تہاݙے سمجھݨ توں صدقے میں بسم اللہ کراں، یعنی غریباں دی مدد کرݨ والا۔ میں بسم اللہ کراں۔ بھئی بندے ٻول پئے، آہدن یار ݙکھا ناں ہے، تبدیل کر۔ آہدے نہیں ہو سڳدا۔ 7 سال دا ہویا قیس، پتر دا ہتھ نپ کے اس چرچ چ گھن آئے، بیٹا، اے ہے ساݙا عبادت خانہ، تے توں ہے میری پوری زندگی دی دعا دا نتیجہ۔ میرے بعد اگر میرے نقش قدم تے چلسیں، اوں ذات توں جو منگسیں او عطا کریسی۔ پیو دا انتقال ہو ڳیا، پتر آوے ہا، دعا منگے ہا۔ جیڑھے روندے ٻیٹھے ہو، لطف دی ڳل ہے، جیویں پوری زندگی پیو ہکا دعا منگی۔ بھئی جان پتر ہکا دعا منگیا، او عیسیٰ دا رب، واسطہ ای اپݨی ربوبیت دا، میکوں ایسا عہدہ، ایسے مقام، ایسی منزل عطا کر، جیہو جیہاں مرتبہ میرے خاندان اچ پہلے کہیں کوں نصیب نہ تھیا۔ بس تیرا انتظار مکاواں۔ آہدے ہک رات ستاں، عالم خواب اچ ݙٹھم، ہک جوان سفید لباس، سنہری گھنگرالے وال، فرمیندن، قیس، تیݙی منزل بالکل قریب ہے، رمل چھوڑ، تر کے ٹر ونڄ۔ پردے سلامت ہون۔ انشاءاللہ اپݨے اچ ہے نہ کرو جیڑھے غریباں دی غربت روندے ٻیٹھے ہو۔ آہدے میں ہتھ جوڑ کے عرض کیتی، آقا، میں تہاکوں پہچاݨیا نہیں، اپݨا تعارف کرو۔ اس ہستی دی آواز آئی، میکوں سنڄاݨ، میں تیݙا عیسیٰ نبی ہاں۔ نبی دا حکم من کے آہدے ٹر پیاں، کافی عرصہ ترکی ریہاں۔ وت زیارت تھئی، فرمیندن، قیس، تیݙی منزل بالکل قریب ہے۔ اے ترکی چھوڑ، فلسطین ٹر ونڄ۔ آہدے بیت اللحم وچ کافی عرصہ جتھاں سرکار دا ظہور ہویا، اتھاں ریہاں، بس تیرا انتظار مکاواں۔ آہدے، قیس، تیݙی منزل بالکل قریب ہے، ہݨ فلسطین چھوڑ تے شام ٹر ونڄ۔ پردے سلامت لو کرا، دھیاں دے پردے ہوندے۔ میں بسم اللہ کراں، نہ ہووے شام نہ رلے نہ بادشاہ علی دیاں دھیاں۔ میں بسم اللہ کراں، ساری نصیب ہوندے، شام ٹر ونڄ نوکراں۔ فرمیندن، قیس، تیݙی منزل بالکل قریب ہے، فلسطین چھوڑ، ہݨ شام ٹر ونڄ، نہ ہووے شام نہ رلے نہ بادشاہ علی دیاں دھیاں۔ شہزادے شام ہے، جیڑھے نیوے ڳئے، مالک جلدی گھن ونڄی۔ تے وت تیݙی منت کرے نہ ونڄے تاں کلہا نہ ونڄے۔ دھیاں بھیݨاں نال رلا کے ونڄ ݙیکھ او بازار جتھاں ٻہہ ٻہہ ٹردی رہی۔ نوکراں، میں بسم اللہ کراں۔ آہدے شام اچ آیاں، منظر ݙٹھس۔ پہلی دعا ایہا منگی اس، میݙا اللہ میکوں عہدہ ملے تے بھاویں نہ ملے۔ میں دعا ایہا منگداں، شالا اس بے غیرت شہر اچ کہیں شریف کوں نہ ملے۔ ارے لڑدی ہائیں دی قسم ہے، روندے تے توں ہیں جتھاں مرد ونڄݨا برداشت نہ کریندے۔ اللہ ڄاݨے اتھاں عباس دیاں بھیݨاں بن چادر دے۔ آہدے شام اچ آیاں، دولت مک ڳئی۔ جراحت دا پیشہ اختیار کیتس۔ آہدے ہک وار روندا ہی ریہاں تے سوچیندا ریہاں، پتہ نہیں کیہو جیہاں عہدہ ہے، پتہ نہیں کیہو جیہی منزل ہے، پتہ نہیں کیہو جیہاں مقام ہے، جواناں دی زندگی ہوندے۔ آہدے روندے روندے نیندر آ ڳئی۔ جیڑھے غریباں دی غربت رووݨے ٻیٹھے ہو، آہدے خواب وچ ݙٹھم جناب عیسیٰ، مگر اڄ حالت او نہیں گریبان چاک ہا۔ آستیناں کنجیاں ہوئیاں ہن، سر چاک ہئی۔ فرمیندن، قیس، ݙکھیاں دعائیں نہ منگیا کر، توں کلہا ہیں جئیں عہدہ ݙیوݨا ای، 28 رجب دیاں ہوئیاں بھیݨاں نال۔ نوکراں، میں بسم اللہ کراں، 28 رجب دیاں اوندیاں بھیݨاں نال ٹریاں ودین، اوندیاں دھیاں نال ہن۔ تیݙی منزل بالکل قریب ہے، شام چھوڑ، کربلا ٹر ونڄ۔ جیڑھے رووݨ آئے ٻیٹھے ہو، سید معافی ݙیسو تے جیڑھا کر کوفے آیاں، 9 ذی الحج دی ڈھلی دیگر ہئی، ہک بے وارث لاش ہئی، جیندے پیراں اچ رسیاں، ݙو معصوم پچھوں بھڄ بھڄ کے آہدے ودے ہن، کوفے دے بے غیرت لوگو، اے تہاݙے شہر اچ لاشاں دفناوݨ دا رواج ہے نہیں۔ میں بسم اللہ کراں، آہدے وت زیارت تھئی، فرمیندن، قیس، تیݙی منزل بالکل قریب ہے، کوفہ چھوڑ، ہݨ کربلا ٹر ونڄ۔ آہدے جیڑھا کربلا آیاں، بس آخری سطر تے وین، 7 محرم دی ڈھلی دیگر ہئی۔ ہک پاسوں ہن ڈھیر سارے خیام، ݙوجھے پاسوں تھوڑے خیام، چھوٹے چھوٹے ٻچے جیڑھے غازی دے نوکر ٻیٹھے ہو، ہتھاں اچ خالی جام، آسمان والے پاسے منہ کر کے آہدن، میݙا اللہ، چاچا غازی جیندا ہے؟ دریا ہی نیڑے ہے تے پاݨی کوئی نہیں۔ آہدے 10ویں دی رات آئی، ہک پاسوں وڄدے ہن طبل، ݙوجھے پاسوں آندی آئی قرآن دی آواز۔ آہدے میکوں یقین تاں ہو ڳیا جو حق کیڑھے پاسوں ہے۔ ماتمیو، آہدے 10 دا ݙینہہ چڑھا ہے، ہک جوان آئے، سوہݨا ٻہوں ہا، برچھی کھا ڳئی اس۔ ٻیا جوان آئے، اڄاں جیندا ہا تے لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ ہک جوان آئے جیڑھے علماں آلے دے نوکر ٻیٹھے ہو، جیندے واسطے اعلان ہوئے، ہݨ او پیا آندے۔ جیندے واسطے 9 لکھ اکٹھا تھئے۔ آہدے دیگر the time ترائے جرنیل میݙے خیمے چ آئے۔ ایندے پاسے ݙیکھ کے آہدن، ساݙے ہک معمولی کم کردا ہے۔ سید معافی ݙیسو، اللہ انہاں تے لعنت کرے۔ حسین مظلوم دا قتل انہاں واسطے معمولی کم ہا۔ اے پچھدے کیڑھا حرامی؟ آہدن سامݨے ݙیکھو جیڑھا زخمی ٻیٹھا ہے، جیندے زخماں ہی زخم ہن۔ کہیں لے سڄے جھݨ ویندے، کہیں لے کھٻے جھݨ ویندے، ونڄ اونکوں مار آ۔ انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، تساں کیوں نہیں مریندے؟ کمینے آہدن، او ہے مسلمان تے ساݙی فوج ہی مسلمان ہے۔ بھڄن توڑے غیر مسلم آ، انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، اللہ لعنت کرنے۔ اے قتل تاں ہر مذہب وچ جرم ہوندے۔ ایکوں لالچ ݙیوائے نے۔ ہک دفعہ ڳئے تے وت روندا ہوئے ول آئے۔ انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، غریب کوں مارو نہ۔ میں نفسیات ڄاݨداں۔ جیڑھی اوندی حالت ݙیکھ آیاں نا، تھوڑی دیر بعد اے آپے مر ویسی۔ پردے سلامت ہونے آہدن، نہیں، اوندا قتل ضروری ہے۔ میں بسم اللہ کراں۔ مارو نہیں، تھوڑی دیر بعد اے آپے مر ویسی۔ بھائی تھوڑا آسان کریسو۔ انوں نصرانی ٹرے، اݙوں سادات دے دروازے تے ڈیوٹی لڳی ہوئی ہئی ملکہ زنجبار سیݨ دی۔ علی بادشاہ دیاں پاک دھیاں کوں ݙسیندی کھڑی ہئی، ہݨ بھرا کوں پتھر پئے لڳدے نے، ہݨ نیزے پئے لڳدے نے۔ ماتمیاں، جݙاں نصرانی تے بی بی the نگاہ پئی ہے، بی بی دروازے تے جھڑی ہے، مسند تے علی دی دھی جھڑی ہے۔ اماں کے ہویا ہے؟ بی بی آہدے، ہݨ بھرا نہیں وی بچدا۔ اماں او کیویں؟ بی بی آہدے، پہلے مارݨ والے ہن مسلمان۔ ماں مر ونڄی، جیڑھا ہݨ پیا ویندا ہے نا، اے کلمہ نہیں پڑھدا، نصرانی ہے۔ ماتمیو، جݙاں لفظ نصرانی آئے، اکبر تے عباس دی موت دی مکی تلیاں ٹیک کے اٹھی۔ اماں نصرانی ہے۔ میں بسم اللہ کراں، ہاں، او ماں مر ونڄی۔ بی بی آہدے، اماں وت میکوں یقین ہے، میݙا بھرا بچ پوسی۔ او کیویں؟ اماں توں تاں موقع دی گواہ ہے، کل دی ڳل ہے۔ انہاں نصرانیاں میݙی ماں دا حیا کیتا۔ اماں شریعت دا برقع چا پا، ایندے رستے تے ونڄ ٻہہ، اونکوں ونڄ آکھ، جیڑھے غریب کوں مارݨ پیا ویندے، اوندیاں ترائے بھیݨاں دروازے تے آئیاں کھڑیاں۔ میں بسم اللہ کراں، رستے تے آ ٻیٹھی، پئی اس مستور تے نگاہ، راہ چھوڑ ݙتس۔ آہدا ہوندا نصرانی بھلا ہووی، جݙاں سامݨے آئے، بی بی آہدے، نصرانی، میݙا سلام۔ ݙوجھے پاسے منہ کر کے آہدے، بی بی میݙے نال کم آوی، کہیں جوان کوں بھیجیاں، کہیں پتر کوں بھیجیاں۔ بی بی آہدے، نروا، میݙا بچہ کوئی نہیں۔ ہکو بچ ڳئے جیکوں مارݨ پیا ویندے۔ آسمان والے پاسے منہ کر کے آہدے، ایݙا غریب ہو ڳئے جو پردہ دار ہی نال ہن۔ بی بی آہدے، کلھی میں نہیں، اوندیاں بھیݨاں ہی نال ہن، اوندیاں دھیاں ہی نال ہن، تساں قبول ہوسے۔ میں بسم اللہ کراں، منت لا، میݙے نال دروازے تک چل۔ جواناں دی زندگی ہونے، دروازے تے آ کے نصرانی کوں روکس۔ اندر آئی علی دی دھی، ٻاہر نصرانی آئے ٻیٹھے۔ بی بی آہدے، میں ہک منت لا، ہر خیمے لڳی ونڄ، ہر بی بی ونڄ آکھ، جنہاں علی دی دھی دا اڄڑݨ ݙیکھݨا ہے، میݙے خیمے آؤ۔ پردہ دار جمع ہوئن۔ بی بی فرمیندن، ٻاہر آئے کھڑے نصرانی، تے میݙا حسین ہے ہک لحظے دا مہمان۔ اگر کہیں بی بی کول کجھ بچی پئی ہے، تاں میکوں آن ݙیو۔ دھیاں دے پردے ہونے، ڳئین تے خالی۔ جݙاں واپس آئین، کوئی ہتھاں دے زیور چائی ودی آئی، کوئی ڳل دے زیور چائی ودی۔ او دھیاں آلے، ساریاں توں پہلے حسین دی 4 سالاں دی دھی سامݨے آ ٻیٹھی، پھپھی میݙے در لہا۔ سارے آکھو چا، بی بی آپ لہا گھدے ہونیاں، نہ تھئی ہووے شام غریباں۔ جیڑھی ہݨی آہدی پئی ہے، بابا میݙے کن ݙکھدے نے، میکوں شام دے لوکاں توں ݙر لڳدے۔ زیوراں دی ڳنڈھڑی بݨائی اس۔ بی بی آہدی، اماں اٹھو ونڄا، غریب دیاں بھیݨاں پیاں آہدیاں زیور گھن ونڄ۔ غریب کوں نہ مار۔ جݙاں زیور سامݨے آئے نا تے بی بی، اللہ مان کر، کہیں شریف زادیاں دے زیور گھن۔ میں زیور نہیں ݙیندا۔ بی بی آہدی، منت لا، مینوں ہک چارہ ہور لاوݨے۔ جیڑھے روندے ٻیٹھے اندر ول آئی علی دی دھی، زیور نہیں ݙیندا۔ بی بی آہدی، کتھاں ہے میݙی چھوٹی بھیݨ؟ بی بی آہدی، جلدی کر، محمد بھرا دو خط لکھ۔ بی بی لکھے، از کربلا اخی محمد ابن عرفیہ۔ بی بی آہدی، عرفیہ بھرا لٹ پئے ڳئی ہے۔ اکبر مارا ڳئے، غازی مارا ڳئے، قاسم لے ڳئے۔ حسین لالے دا مہمان ہے، نصرانی روانہ ہے۔ نوکراں، میں بسم اللہ کراں، بابے دی جاگیر چوں بھیݨاں دا جتنا حصہ بݨدے ݙے چھوڑ۔ اگر وت وی تھوڑا ہووے، ایہو خط چاچے ڄائے عبداللہ کوں ݙیویں۔ بی بی آہدی چاچے ڄایا، جوڑی ماری ڳئی، نصرانی روانہ ہے، نوکر۔ بی بی آہدی اماں، جائیداد آلا خط چا ونڄ، زیور چا ونڄ، رک ونڄ، توڑے ہݨ نہ مار۔ جݙاں ہݨ تک نہیں رنا۔ آہدے بی بی خط کتھاں نیوݨا ہے؟ بی بی آہدی مدینہ۔ آہدے مدینہ دور ہے، میں نہیں ویندا، غربت ݙیکھیں۔ بی بی آہدی منت لا، میکوں ہک چارہ ہور لاوݨے۔ نوکر روندی اندر ول آئی۔ علی دی دھی نہ زیور نیندا ہے، نہ خط نیندا ہے۔ بی بی آہدی کتھاں ہے غازی دی بھیݨ؟ بی بی آہدی جلدی کر، جنت رسید بݨا ݙے۔ نوکرا، پتھر دل دا میں ضامن نہیں، نوکرا جنت رسید بݨائی ہے۔ بی بی آہدی اماں زیور چا ونڄ، جائیداد آلا خط چا ونڄ، اے جنت رسید ݙے، اٹھ ونڄ۔ غریب دیاں بھیݨاں پیاں آہدیاں، توڑے ہݨ نہ مار، سید معافی ݙیسو۔ قبلہ جݙاں خط، نوکرا جنت رسید سامݨے آئی ہے، ہکل مار کے آہدے بی بی، اللہ دے ناں تے ݙسا، اے جو جنگل وچ جنت ݙیندی۔ نوکرا میں بسم اللہ کرے، جو جنگل وچ جنت ݙیندی ہے، اللہ دے ناں تے ݙسا، اے مباہلے آلی بی بی the کیا لڳدی ہے؟ ہکل مار کے آہدے نصرانی، اوندی سکی دھی ہے، ہک نہیں ݙو دھی۔ جی نوکرا، منبر دی قسم ہے، اتھاں ہے جتھاں غریب قبضۂ تلوار تے متھا رکھی ٻیٹھا۔ ہکل مار کے آہدے زخمی، میݙا سلام۔ غریب دی آواز ہے، قیس بن عامر آہدے میݙا ناں کیویں ڄاݨدا ہے؟ سید آہدے ناں سݨ کے پریشان ہو ڳئے۔ آکھے تاں او منزل ݙساواں جیکوں ڳولیندا ڳولیندا کربلا آئیں۔ جیڑھے ماتمی ٻیٹھے آہدے زخمی اپݨا تعارف کرا۔ غریب آہدے مباہلہ یاد ہے، پردے سلامت ولے آہدے ݙاڈھا یاد ہے۔ ہکل مار کے آہدے زخمیاں، ہک پاسوں نصرانی آئے، ݙوجھے پاسوں نبیاں دا سردار آ، نبی دے نال ہک علی آ، ہک دھی آئی، جنہاں دی چھوٹی حالات۔